قصيلنا بزعبا اتاريس حيزيو زغنخو زمدنا حزباو منغستن بيت كريستيانن زبليو شوعات تغفالات زحلف رينا لنا لما عنتي الشامناي كفال كنرينا منالبات تاشعي كفال وي عسراي كفال غيره كود اتي ارستناي زمدنا بيت كريستيانن حزباو منغستن مالتي كله اتزادل نجار تقيسيو ايبلني مخنياتو ايوداني جن تعبيت ميجر نبلو نطبتات زامدن بيت كريستيانن نحزباو منغستن ويكا نكريستيانات امنتي ابوشت حزباو منغست خميلهم كملالسخم زلوهم زاكل تقيسنا علنا مالتي لما انتي اتشامناي كفال نريو تقامو وداتا ينازلنا بزح زمدناتات تقيس لهو تسفا يقبر كله تزي تتحازه جن قلب عمرهم استرف صباح نقو خقطمكم كله اما قدخم كتمزنون كتفردون كلهم بتقنع ميزان ما انتم فرد بزين فلط انت فردنا بجيغاس لناتو كوم انت خيكون قال اب عمرهم كتحزو تسفا يقبر مالتي لو من الشامناي كفال نريو جن مصحف قدساوي رئيتو علم وي وورلد فيو نبلو مالتي تنبيت ميكياس معراف 6 قطر 8 نفلطو تقسي ايو تنبيت ميكياس معراف 6 قطر 8 كم زيبل اتاسب نسو سناي زبله افلطكا እግዚአብሔር ሲቀንዕና ክትገብር ምሕረትካ ክትፈቱ ምስ አምላኽካውን በትሕትና ክትመላለስ እንተ ዘይኮይኑስ ካባኻ ዝደልዮ እንታይ ኣሎ ክደግመ አታሰብ ንሱ እግዚአብሔር ሰናይ ዘበለ አፍለጠካ እግዚአብሔር ቅንዕና ክትገብር ምሕረትካ ክትፈቱ مس أملاح كون بتحتنا كتملالس أنت زي كوينوس كابغاز دليو خابزو وصاي أنت يالو إلو ملك تحطو غيرو عطيوا حتصير صلات كنصلينا እግዚአብሔር አምላኽና ሰማይን ምድርን አብኡ ዘሎ ሁሉ ድማ ዝገበርካ ልብ ሰባት ትምርምር ንዓና ነቶም ደቅ ሰባት ስልጡናት ፍጡራት እንበሃልውን ዝገበርካ كل بإيد كاز هنا نسخة أخا موك እግዚአብሔር بزمعلتزي أبزبيت زنعدمك لنا اتحق زبلغ تفلت أنا بتحق دماغنا مالالس أجاغ تفسسلنا فلتت هيفكاس زخل حيل منفس كاخ أمسانا خسرح እግዚአብሔር كترد أنا لوم معلتي نقال كاخ تبرها كتجهده قبل بسبون እግዚአብሔር كتقمطه بسم يسوع كريستوس يصلى الله سلس سمع كنا تمسكن آمين እግዚአብሔር يمسكن مصحف قدساوي رئيت عالم بغلا أزرار بقى كريستياناوي رئيت عالم مجمريا جن رئيت عالم مالت انتهي مالتي وي وورلد فيو نبلا مالتي فلوت يو أب تمرت عالم يخون أب خونه وورلد فيو انت دعيلك أبيت تمرت ذات فلوت يو مالت زتكس عينت حرقي رئيتو عالم نبلا بتقرينيا وي وورلد فيو انتهي مالت يو كريستياناوي رئيتو عالم كأزبالك الله وي مصحف قدساوي رئيتو عالم كأزبالك الله رئيتو عالم قدم صبوق غير خردانا الله ده كريستياناو رئيتو عالم انتي كبر حالنا مالتي رئيتو عالم بحصر زباله انت دا خغلص خوينه ننغرات بو سنتيق كاتنبوم نترغمات بو حليفكا تترغمو رئيتها بو حليفو بدحريو زلو نعوم حلفه ناتكا رئيتو يقلص بهذا قال كأمط أنت خوينا منتصر سبنا الناس منتصر الله منتصر زجوز أب عين زجبر قاتة زي بقول لكن منتصر نات الله مالت بو حليفون نجارات زنبوهم سلازيو النبي بانان النبي نزخون الرادة أنا النبي يخون السماء معنا كو حدا جزينا النبي يخون مغنياتو
በትናይ ድሕረ ባይታና ይኹን በትምህርትና ይኹን በተዓባቢያና ይኹን ዝሓለፍናዮ ህይወት ይኹን በመከራና ይኹን በሓጎስና ይኹን ቢልድ አፕ ዝኸውን እዩ ካብዚ ወፃእ ኢሎም ማዓንቲ ክነግረኩም ዝደሊ ግን መጽሓፍ ቅዱሳዊ ርእይቶ ዓለምከ እንታይ ይብለና ምክንያቱ ክርስቲያን ምስኮንካ በቲ መጽሐፍ ቅዱሳዊ ርእይቶ ዓለም ከተነብብ ክትክእል ኣለካ ፍርድኻን ርእይቶኻን ከማንም ሰብ ዘይኮነስ መጽሐፍ ቅዱሳዊ እንታይ ይብለኒ ክርስቲያን ምስኮንኩ አራእያይ ወይ ከዓ መነጽረይ አየናይ እዩ ኢልካ ምስ ፈለጥካ ብኡ ሓሊፍካ ከተንብባ ኣለካ ማለት እዩ እቲ ዝኣመንካሉ ተቀቢልካዮ ንስኻ በቲ መነጽረት እንተ ዘይትርኢ ኮይንካ ግን እቲ እምነትካ ከንቱ እዩ you are not genuine አነ ክርስቲያን አማን እግዚአብሔር በኢየሱስ ክርስቶስ ከአኻላይ ተወሊደ ትብል እንተ ዳኾንካ መነጽርካ እንታይ እዩ ብኡ መሰረት ከአ ከም ቤተ ክርስቲያን ብጥርኑፍ ከም ውልቀ ሰብ ከም ክርስቲያን ከአ ብንጽል ዝምድናኻ ምስ ህዝባዊ መንግስቲ ይፋላለ ማለት እዩ ስለዚ ሎም ማዓንቲ እዚና ጽሙቕ አቢልና ክንርኢ ማለት እዩ በመሰረት ስነ መለኮት ናይ መጽሐፍ ቅዱስ ድሕሪ ውድቀት ሰብ እቲ ኩነተ እምሮ ናይ ሰብ ወይ state of mind ተቀይሩ እዩ ማለት ምስ ወደቀ ሰብ ክእዝዝ ደአምበር ክእዘዝ ኣይጥዕሞን ኮነ እግዚአብሔር ከምኡ ክንከውን ኣይገደፈናን እቲ ሓደ ፍቁር ወዱ ሰዲዱ ኸኣ ተበጂና ንዕኡ ዝኣመነ ዘበለ ኸኣ ሕድገት ሓጢያት ተገይሩሉ ውሉድ አምላኽ ኮይኑ ድሕሪ ውሉድ አምላኽ ከኣ ቃል አምላኽ ከም ዝብለና እቶም ንክርስቶስ ከም መድኃኒኦም ተቀበልዎ እሞ ኣብ መንግስቲ አምላኽ ዝኣተው ወይ ውሉድ አምላኽ ዝኾኑ ካብቲ አረጊት ሰብ ናብ ሓድሽ ሰብ ተለዊጦም ይብለና ወይ ድማ ካብቲ አረጊት አተሓሳስባ ወይ ኩነተ እምሮ ናብ ሓድሽ አተሓሳስባ ተለወጡ ካልኣይ ቆሮንቶስ ምዕራፍ 5 ቁጥር 17 ከምዚ ይብለና ሓደ እኳ ብክርስቶስ እንተሎ ንሱ ሓድሽ ፍጥረት እዩ ይብለና ማለት እዩ ስለዚ ከምኡ ክንከውን ድሕሪ ውድቀት እግዚአብሔር ኣይገደፈናን ኢየሱስ ክርስቶስ ወዱ ሰዲዱ ግን እቲ ናይ እምሮና ተሓሳስቦም ከም ዝሕደስ ሓደስቲ ሰባት ከም ንኸውን ጌርና ነቶም ዝተቀበልናዮ ማለት እዩ ግን ኢየሱስ ክርስቶስ መጽኡ ዝተበጀወና ወላ እኳ እንተኾነ ብድሕሪ ኢየሱስ ክርስቶስ ምብጃውን እንተኾነ አረጊት ሰብን ሓድሽ ሰብን ኣሎ በመንጽር ዝተቀበሎን ጎይታ ኢየሱስ ክርስቶስ አረጊት ሰብ ሓድሽ ሰብ ይባሃል መጽሐፍ ቅዱስና ከም ዲፋይን ከም ዝገብሮ ከም ዝገልጾ ብንጹር ማለት እዩ ሰቡን እንተ ዘይተቀበሎ እንተ ዘይአመነሉ ንክርስቶስ ተቀበለ ሓድሽ ፍጥረት ይብለና ንክርስቶስ ዘይተቀበለ ኸኣ አረጊት ሰብ እዩ old mind ስለዚ ዝበልኩኹም ሰብ ምስ ወደቀት ኩነተ እምሮናቱ ምሽ ተጻይ ኮይኑ ንዓቀብ ገጽ ዝኸይድ አንጻር ኮይኑ ኢየሱስ ክርስቶስ ምስተቀበለ ግን ሓድሽ ሰብ ኮይኑ ይብለና እሞ እቲ ሓድሽ ሰብ ተሓሳስቡ ኸኣ ዝተፈለየ ይኸውን ምስ ህዝባዊ መንግስቲ ዘለና ዝምድናውን ከም ቤተ ክርስቲያን ከም ውልቀ ሰብ ከኣ ማለት እዩ ርእይቶና እቶም ሓድሽቲ ፍጥረት ዝኾንና ኢየሱስ ክርስቶስ ተቀበልናዮ እተፈልየ እዩ ምስ ውሕጅ ተኣኻይ ኺብካ ትኸይድ ኣይኮንካ እንተ ደኣ ንክርስቶስ ተቀቢለ ትብል ኮይንካ we have to have a line of differentiation ኤፌሶን ምዕራፍ 4 ቁጥር 22 ከተውጽኡ ይደሊ ኤፌሶን ምዕራፍ 4 ቁጥር 22 ከምዚ ይብለና ነቶም ቀደም ነተቀደም እተመላለስኩምሉ بتمنيت سحتت زتقف أرجيت سب كنتيتكم بثناء أمرهم منفس كتحدث ما اتبناي حق صدق قدسنان بملك أملاخ اتفتر حدش سب لبسوا الوم ازيام they are supposed to be believers أمنتي أمناي إفسون محبر مالتيو ابن اشتي إسياز ركوب زنورب أولس صحاف اللهم
ሕጂ ኣመንቲኦም ካልኣይ ተወሊድና ዝብልኦም ጳውሎስ ግን እዚ ጽሕፈሎም ዘሎ ጽሕፈት ንዕኡ እንተዳ ክንርድኦ ጀሚርና ኣብቶም ሰባት እንታይ ዓይነት ኣተሓሳስባ ወይ እንታይ ዓይነት ሰባት ከም ዝነበሩ ክርዳእ ንኽእል ኢና እንታይ እዩ ዝብሎም ዘሎ ብትምኒት ስሕተት ዝጠፍእ ኣረጊት ሰብ ቀንጢጥኩም ሽዕኡ ማለት እዩ ቀንጥጥዎ ስለዚ ዝኣመነ ከሎስ እቲ ኣረጊት ሰብ ኣብኡ ክሳብ ሕጂ ክሰርሕ ይኽእል እዩ ማለት እዩ ብክርስቶስ እየ እናበለስ እቲ ኣረጊት ሰብ ግን ኤክሰርሳይዝ ክገብሮ ይኽእል እዩ ማለት እዩ ስለዚ ኣማንን ዘይኣማንን ሰብ ፍጹም ወዲኡ ክፈልጦ ኣይክእልን እዩ ኣምላኽ እዩ ዝፈልጦ ምክንያቱ ክርስቲያን ከሎ ትሽሙ ስቲል ኣብ ኣረጊት ኩነተ ኣእምሮ ማይንድ ሴት ናቱ ኣምላኻዊ ባህሪ ዘይትርእየሉ ክኸውን ይኽእል እዩ ማለት እዩ ጉዳይ ናይ ልቢ እዩ ሎማዓንቲ ከዓ ብዛዕባ ልቢ ኣትሪረ ክዛረብ ዝደሊ ብዛዕባ ብደገ ዝግበር ነገር ኣይኮንኩን ናይ ልቢ እቲ እግዚኣብሔር ዝጠልቦን ዝደልዮን ካብ ልብ ድማ ንደገ ዝወፅእ ዓይነት ኣኻይዳ ዳ እምበር ብደገ ንውሽጢ ዝኸይድ ኣይኮንኩን ክዛረብ ደልየ ዘለኹ ሎምሸት ብኡ መጠን ከዓ ምስቲ ኣርእስትና ክተዛምድዎ ይደሊ ማለት እዩ ጳውሎስ እንታይ ኢልዎም ኣረጊት ሰብ ዝበሃል ኣሎ ከም ክዳን ከምዚ ጌርኩም ቀንጢጥኩም ኣውፂእኩም ሓድሽ ካባ ብኢየሱስ ክርስቶስ ዝተዋህበኩም ልበሱ ኢልዎም ምክንያቱ ብኡ እዩ መነፀርኩም ክጥዒ ኣረኣእያኹም ወይቱ ወርልድ ቪው ናትኩም ርእይቶ ዓለምኩም ሽዕኡ እዩ ዝልዎ ሽዑ ኢኹም ትኽክል ትሓስቡ ሽዑ ኢኹም ቅኑዕ ትፈርዱ ሽዑ ኢኹም ጽድቂ ትዛረቡ ሽዑ ኢኹም ምሕረትን እምነትን ክትገብሩውን ክትዛረቡውን እትኽእሉ ይዝብሎም ዘሎ ማለት ስለዚ በዚ መሰረት ክልተ ዓይነት ቅዲ ህይወት ከም ዘሎ ኣብ ዓለም ክንፈልጥ ይግባአና ክልተ ዓይነት ኣሎ ኩሉ ሰብ ሓደ ዓይነት ኣረኣእያ ይኮነን ዝኸይድ ክልተ ዓይነት ኣረኣእያ ኣሎ ማለት እዩ በዚ መሰረት እዚ ከዓ እቲ ኣረኣእያ እቲ ሓድሽ ሰብ ንብሎ ዘለና ዝኽተሎ ወይ ከዓ ዝርእዮ ኣጠማምታ ኣብ መንግስቲ ወይ ኣብ ህዝባዊ መንግስቲ ወይ ኣብ ፖለቲክስ እቲ ኣረጊት ሰብ ዝርእዮ ኣይኮነን ወይ እቲ ኣረጊት ሰብ ዝስዕቦ ንህዝባዊ መንግስቲ ዘለዎ ኣጠማምታን ርእይቶን እቲ ሓድሽ ሰብ ዝርእዮ ኣጠማምታን ምስዓብን ኣይኮነን ከም ክርስቲያን ከመይ ኢለ ክመላለስ ኣለኒ ኣብ ዓለም ስለ ዘለና እቲ ደጋጊማ ኣብቲ ሸውዓተ ዝኾነ ክፋላት ርኢና ኢና ስለ ዝምልከተና ኢና እቲ ኣርእስቲ እውን ኣልዒልናዮ ዝምንና ቤተ ክርስቲያን ህዝባዊ መንግስቲ ስለዚ ኣነ ኣይትንክፍ ኢልካ ርሒቕካ እንትኸድካ ካብቲ ኩናት ምህዳም እዩ ማለት እዩ ማለት ንጽድቅን ንቕንዕናን ንመንግስቲ ኣምላኽን ኣብ ገጽ ምድሪ ክተስፍሕ እዩ ከም ክርስቲያን እግዚኣብሔር ዝለኣኸካ ስለዚ ካብኡ ርሒቕ ክኸይድ ትብል ትኾንካ ኣምላኽ ፈርደካ ማለት እዩ መጽሓፍ ቅዱስና ግን ብንጹር ንጽድቂ ክትዓይ ምስ ኩሉ ትካላት ኣብ ዓለም ዘሎ ደው ክትብል ከምቲ ሃዋርያት ዘርኣዩና ኢየሱስ ክርስቶስ ከዓ ዘርኣየና ትግደድ ኢኻ ማለት እዩ ስለዚ ሓድሽ ሰብ እንተደኣ ኮንካስ ከምቲ ኣረጊት ሰብ ኣረኣእያኻ ኣይከውንን እዩ ማለት እዩ ርእይቶ ኣለካ ፈቲኻ ጸሊእካ ተዘይውፃእኻዮ ግን ነንበይኑ እዩ እንተደኣ ሓድሽ ሰብ ኮንካ እዚ ከይዝ ብከይዝ ወይ ከዓ ነጥቢ ብነጥቢ ኣብ ከምዚ እቲ ኣማኒ ከምዚ እዩ ክስዕብ ዘለዎ ኣብ ከምዚ ጉዳይ ከዓ ናይቲ ንክርስቶስ ዘይስዕብ ከምዚ እዩ ኣረኣይኡ ብኸምዚ ዓይነት መገዲ ዝኸይድ ኣለዎ ንጽል ብንጽል ወይ ከዓ እንታይ ክብሎ ጉዳይ ብጉዳይ ክንሪኦ ኣይንኽእልን ኢና ኣነ ዘስተምህሮ ዘለኹ መትከል እዩ ወይ ከዓ ፕሪንስፕል እየ ዝህበኩም በቲ ፕሪንስፕል ከዓ ኣብ ጎግ ጉዳይኩም ነንበይኑ ዓይነት ጉዳይ ስለ ዘለዎ ሰብ ብትካል ይኹን ብውልቀ ሰብ ይኹን ጉዳይና ነንበይኑ እዩ ኣነ ዝሓቶን ህዝባዊ መንግስቲ ኣነ ክፈልጦ ዝደሊ ካብ ካልእ ሰብ ዝተፈልየ ክኸውን ይኽእል እዩ መትከል ወይ ፕሪንስፕል ናይቲ መጽሓፍ ቅዱሳዊ ርእይቶ ዓለም እንተሒዝካ ግን ባዕልኻ እንታይ ዓይነት ውሳኔ ከም ትውስን ክነግረካ እዩ ትሓቂ ማለት እዩ
أبزا قداي زيا إلا جن أنا خمهر أيكلني مليون زخنا قداي سلسلة مالتي كم غاي قبأني سلزي principle إنا كنحز مالت يجزي بهر أملاخ يمسكن أمبار أبت منجست أملاخ كم زلنا منجست علم كأخم زلوا ومنجست سب إلى وزلوا بيتروس نسود ما حزبه ومنجستي مور قوليحو أثناتنا متكل نخفلت قدم اتازأتنا يا منجستي انت عينت ممرحة قتل سلست عينت منجست خمز الله قدمنا قدم تزاربنا ليرنا حجز زارب زلقو بزعبا منجست أملاخي سب نكريستوس كم مدحاني مستقبله ولد أملاخ مسكونا أبينا منجستي ذاتو أم منجست أملاخ يسوع كريستوس بزعبات صلوتكم هرم كلنا تم هواريات أب سمايتنا برابونا سمكاي قدس منجست خاتم صا فقاد كخمتي أب سماي زخنة مالت كم تمنجست أملاخ أب سماي زلوا فقادا كم أدما أم مدري يهون إلو منجست أملاخ فقاد اللوا منجست أملاخ ممرحي اللوا منجست أملاخ متكلات سرعتات أكايدا اللوا صدق أو زخنة مقدتات كايو إذا منجست زيا انتاي تمثل مغنياتو أنا ولد أملاخ ينتلكا أبت منجست أملاخ سلازاتها اتقدامي تمنجستها انتاي تمثل كتفلت عليك بو من صريخا شعو تدقف ويكا تنقف دقاف ديو تقاوام ديو زبها القنقوة بزغون عينة ملكئتو زغون نقرنات كارئيتو قم فقط أملاخ نخد كيدسي منجست أملاخ انت عينة ممرح اللوا أنا ناي منجست أملاخ ممرح زغتل يدقفو ناي منجست أملاخ ممرح زي كتلك يدقفو هو خلت أقرأ خاخت أبلا خمزخونة أي كألني self contradicting بلوه مالتي بعلخان تجاجو مغنياتو أبكل التوبوتا تجاج أو عين تريئته خلوا نخلتي يقبله تلك logical fallacy بلوه scientific word انت ده أدلي هم مالتي نحد حدو زجاج أو سبت خونا لها كلتها سبت خونا لها إذا قنوع عيكونن قنوع مالتك أتخزبله مالتي أي تستخخلن سلازي أتكلك أبتتأمن اللغة نبر لك منجست أملاهم بارنتاي ممرحة بو مسرتك أخن نبر يجب عنا أب هو دي خاخت نبر ليها أب سبيس دي خاخت نبر ليها إلهم كحتكم يوم كومنتيلكم جن كم تهواريات زبلوه اسكب علىكم فرودو كابنا أملاخ سنعكم إزازي حيش إلهم ممنتهم سبب سلطان مالتي أنا ناي أملاخ وجنين تلكاجن ناي أملاخ كينكا ودايا مالتي سلازي منجست أملاخ انتهي مسل كنريا قدم مزمور داويت معرف 89 ناي إتان تنقص مسكيل كمزي بالمالتي ناي منجست أملاخ سئلي رايوه مسرت زفانكا صدقن قنعناني سهلن حقن قد مغصكا يخدا الله سلازي مسرت زفانكا يلو زفان مالت ناي سلطان مرأيا بوتاي ويكات باور يلو سلازي ناي تزفانكا مسرت فاونديشن انتا يلو صدقن قنعنان يلو من ناي منغست املاخ مسرت زيو سهلن حقن قد مغصكا يوصا سهلخا محرت لوهات فقري دنگاصه كل سناي زبلخا مسحقي كاقدميخا يهوسا ناي جئز حتام رخيبه بزعبا صحف زي كمزي يبل اتترغمو معناتي منالبات قدمز تግርኛ ነው عمت جئز تصحيفله فتح ورتع تدلا منبركه فتحن رتعن تدلا ناي منبركه حغوس ناي زفانكاسي فتحن رتعنيو يبل الله سهل وصدق يهور قدمه غصك
سهلن صدقن كا قدميخا هويرو يخيد قدميخا يخيد إلو خابز خا ترجمه مالتي سلازتي منبر ويكا زفان ناي እግዚአብሔር እዚዩ ኣብ ካልእ ጽሑፍ ውን ደጊምና እንተርኢናዮ ኣብ መዝሙር 45 ከምዚ ይብል 6 ክሳብ 7 ዘሎ ናይ ደቁ ቆራሕ ሒዝኻ ወአምላኽ ዝፋንካ ንዘለዓለም ዓለም እዩ ዘንግ መንግስትኻ ውን ዘንግ ቅንዕና እያ ጽድቅ ትፈቱ ረሲኢነት ትጸልእ ስለዚ እግዚአብሔር አምላኽካ ሓለፋ ብጾትካ ብዘይትሓጎስ ቀባኣካ እትናይ ሓድሽ ኪዳን ጻሕፋይ ኣብ ዕብራውያን ዘሎኻ ከምዚ ኢሉ ካብ ዝጠቂሱ ጽሒፍልና ብዛዕባ ወዱ ግና ብዛዕባ ኢየሱስ ክርስቶስ እትናይ አምላኽ ኣታ አምላኸይ ዝፋንካ ንዘለዓለም ዓለም ይነብር ሓደ ዝፋን እግዚአብሔር ዘለዓለማዊ እዩ ማለት ተርም የብሉን ጀሚሩ ዝውዳ አይኮነን ወይ ሓደ ኢምፓየር ጸኒሑ ከምዝናይ ሮማን ኢምፓየር ዝወድቕ ወይ ከምዝናይ USSR ዝነበረ ዝወደቀ ሕጂው ንሪኦ ዘለና መዓልቱ በሊዑ ዝውድእ ከምኡ ይኮነን ዘለዓለማዊ እቲ መንግስት አምላኽ በትሪ መንግስትኻ ውን በትሪ ቅንዕና እያ እታ ምልክት ናይ መንግስትኻ ሲ ቅንዕና እዩ ምልክታ ይብላሎ ስለዚ መንግስት አምላኽ ቁርብ ቁንጭላ ቢለ እትትመስሎ ምስሊ እትመሰረተታ እዚዩ ኮለል ኢላ ካብ ምንታይ ኣትኣቱ መስለኩም ኣብ ቅንዕና ወይ ከዓ ብኻልእ ቋንቋ ብትግርኛና ከዓ እንታይ ኣብ ፍትሒ ፍትሐኛ መንግስት እያ ቅንዕቲ መንግስት እያ ዘይትዛነፍ መንግስት እያ በዲላት ንዶ ትኸውን ኢልካ ክትሓምያ ዘይትኽእል መንግስት እያ ብጌጋ ደኾን ከምዚ ተዛኒፊ ይኸውን ኢልካ ተሓምዮ ንኹሉ ሰብ ንመንግስት አምላኽ ግን ኣይትሕመን እያ መሰረት እዛ ኣሚንኩማ ዘለኹም መንግስቲ እዚ ዓይነት ግሲ ዝሓዘት እያ ስለዚ ካብኡ ዝነቐለ ናትካ መነፀር ናትካ ኣረኣያ ከመይ ክኸውን ኣለዎ ማዕለም ብኸምኡ ዘይትኸይድ ሞታ መንግስቲ ኣቲኻያ ዘለኻስ ከምኣ እያ እሞ ካብ ሓቂ ወፃኢ እዚ ሪያሊስቲክ ክትከውን ኣለካ ከመይ እዮም ተባሂሎም ቶም ሐዋርያትካ ቁንጣሮ ዝተረፉ ኩሉ ዓለም አንጻሮም ንኢየሱስ ኩሉ ዓለም አንጻሩ ተሲኡ ጽቡቕ ክገብር ከሎ ፈውስን ትምህርትን ተኣምራትን ክገብር ከሎ 5000 6,700 بحد جزء صعب هو بزنوره أب مودة أتاجن أتليك أخهن سقلا مسبله بدحري كلهم كا سقلا نبربان جنا فتحيو إلمو كل سب سلز صعبك كان عنا حس كمالت هيكونن ويكل سب سلز تقعلك لا استقبلك مسرتنا منجست أملاخ كم برينسيبل حسكايو الله خمالة أيكونن أنا تا يسوع كريستوس زنوجوسا منجست أبي أتين تدا خطب الكين كاجن كاب كله كتسلات ويكا adjectives قديفكا مسرتنا إذا منجست زيا كنعنان صدقنيو نسو تقنعنا يلوز الله مشبات زبها البتقان قانا إبراهيم تقع فتحي مالتي أب إنجليش justice ترجمه ملو يسوع كريستوس كأخبل كله فتحي ناب عوت كسعزة بالصح شوفلو سامبكو أي سبرن زتك خفت الطواف كأيت فين إلو كسع فتح الرجاجة that's my struggle قد لنا تيسي أمود داتا تقال لويتم لواويتم بوليتيكاوي قال سلز غبرو هيدا نغرنا تفتحي ناي مصحف قدوس قال ايو أمود داتا يسوع كريستوس أب حزبو كريو زدلخا بفتحي كنبرو نمنتاي بسلام كنبرو سلز دلي نسي كوتي اندو غولكو ناملخ نايو زل عالم جنسب كيتا غداد ان حد حدو
كي تبادله كي تعامامته بفتحي كنبر سلازيتي كور ناي منغست أملاخ مسرت وي فاونديشن كمزو زنببكو صدقن كنعنا نسخا جاستس فتحي مالتي منصركا بزغ ترئي يقباك اتمجمرها زنببكو ميكياس 6:8 يسوع كريستوس بخال تغرينيا غيرو قرب قيايرو جن كوت غيرو ولا ابتناي تغرينيانا مصحف قدس ابت فوت نوت اب تحت تاريخهم ذا ميكياس اب ماتيوس 23 زحج زنببا كابي كمز تقصاب تغرينيانا صحيفو الله كميكياس 6:8 يمصيوا إلو اب تغرينيانا صحيفو الله سلازي اب ماتيوس 23 كنببي مالتي يسوع كريستوس كاب حدش كيدان انتايو قدامنت هيبو كم مسرت كريستيان بو بيلو خريوس غبو كريستيان بو سنطيقو ننغرات كنبب كفرد ريتو خب كنبر كخيد زغبو اينوتين ماتيوس معراف 23 اتم غبوزات صحافتم فريساويانن كاب ጨና አዳም كاب شلان كاب كامون عشر توصو بتعب حق زلو اورا ነገር ፍርዲ ብዙሕ ጊዜ ተርጉም ያዚያ ፍርዲ ክሪስቶስ ዝብል ጽድቅ ማለት ቀንዕና ማለት እዩ በትግርኛ ኣብ እንግሊሽ ካ ጃስቲስ ይልወሎ ምሽጳጥ نسيو فردي محرت امنت جنات حدقو اللهم امو ويلهم اذا مقبار اتوان زي محداق يقبع حد صار قد منابتي مين بوينت مئتاوي بزعب عشر بزح جزي كنمهار لنا كمزو تبليكم ار استحيزنا نزع انا خمناتي رئيتو ممهار يد ليناني مالت سب بدلاي عينت ترجم كترجم نصانت املاح يبوي قال املاح ግን እንታይ ከም ዝብል ብንጹር ኣብ ዝንታይ ልዎ ማለ ኢየሱስ ክርስቶስ ካብ ሽላን ካብ ካሙን ካብ ጨና አዳም ዕሽር ተውጽለኹም እቲ ቀንዲ ነገር ግን ገዲፍኩም ስለዚ እትን ምግባር እትን ከአዘይ ምግዳፍ ስለዚ እትን ምግባር ዝብሎ ዘሎ እቲ ቀንዲ ነገር እምነት ፍትሒ ሳልሳይ እንታዩ እምነት ፍትሒ ምሕረት اتغا زي محداق يلوم انا ات زي محداق زبلهم زلو ها اسكو كلهم بحده سلاذ عشر بنصر قال املاح هابو تباهيلي اب حدش كيدان ودحنكم قال اي نابت بوينت هيك اتو مالتي اتقند نجر قديفكم مالت بعد عشر كاب كل نجر موصا كتقدفوا يبلكمن قدميو ግን ዘገድስ ካልእ ነገር ይዝብሎም ዘሎ በኋላ አይ ደረጃ ይኹም ዝኽት ገብርዎ ቀዳማይ ደረጃ ግን አሎ ቅድሚኡ ይልዎም እንታይ ይንሱ አውራ ኢሉ ተቀይስዎ ፍርዲ ምሕረት እምነት ሚኪያስ ካብዚኣ ኢየሱስ ክርስቶስ ካብታ ሚኪያስ ዘንበብኩ ካባኻስ እንታይ ዝደልየሎ ብጀካ ቅንዕና ክትገብር ታዝበልኩም እንታያ ፍርዲ ምሕረት ምሕረት ተቀይስዋ ኢየሱስ ክርስቶስ مس أملاك أب تحتنا ختم ملالس بلو زلو أبتناي غريخ صنع زبل قال صنع كختم ملالس مالتي صنع كام مللاس كأب بأمنة مللاس مالتي سلازي يسوع كريستوس سلستين تنقص تقيسون الله فردي محرت أمنة إلوان زلو ميكياس أقدمو أبولي كيدان تقصن إيو ميكياس كأقنعنا محرت بتحتنا ختم ملالس ويكا صنع كام أملاك ختم ملالس إلوان الله مالتي قال املاخاو غيره كغلصو سلازدلخي ابز صحف زغن يسوع كريستوس اتم غبوزات يلوم اتا غبوز تبل قال كبر هايدلي غبوز بتግርኛ غبوز يلوم صبو غيرم ترجمه ملو ابتناي غريخ ناي اوريجينال ቋንቋ ሂፖክሪተስ ይዝብሎ እቲ ሂፖክሪት ዝብል ቃል ናይ እንግሊሽ ቃ ካብኡ ዝመጸዩ እንታይ ማለት ሂፖክሪተስ በቋንቋ ግሪክ ግሪካውያን إذا قال إذا خطقهم لخلو بفلا يبت كلاسيكال زبن زبال مالتيو ناي مدرخ تواصلات كاب قدم نيريو جزء ناي أركيولوجي تداري إخو مخونكم عبيتي
ኩዕሾ ሜዳ መጻወት ዝመስል ክሳብ ሕጂ ናቱ ፈራሳት ኣብ በዓል ኤፌሶን ኣብ እስራኤል ከይደ ከለኹ ብዓይነይ ዝረኣኹ ግሪካውያን ዝሰርሕዎ ማለት እዩ ኣብ ሮም ብዙሕ እዩ ዘሎ ስለዚ ኣብ ከምኡ ወፂኦም ኣብ ደገ ስታዲየም ዝመስል እዩ ከምኡ እዮም ተዋስኦ ዝገብሩ ንሰብ ዘዘናግዑ ማለት እዩ ሕጂ ነቲ ሰብ ዝፃወት ዘሎ ካራክተር ሒዙ ተዋስኣይ ናይ ካልእ ሰብ ገጸ ባህርያት ሸፊኑ ክሰርሕ ከሎ ሂፖክራተስ ይበሃል ብቋንቋ ግሪክ ስለዚ ቃል ብቃሉ ተዋስኣይ ማለት እዩ ተጻዋታይ ማለት እዩ ትግርኛ ኸ እንታይ ኢልዎ ኣሎ ግቡዝ ኢየሱስ ክርስቶስ ነዞም ፈሪሳውያን ግቡዛት ኢልዎም ኢየሱስ ክርስቶስ ግቡዛት ኢልዎም ኣነስ ይፈልጠኩም ኢየሱስ ናይ ልብ ነገር ስለ ዝኸብዶ ኣውራ ነገር ዝብሎ ካቮድ ይብልዎ በቲ ቋንቋ ናይ ግሪክ ከቢድ ወይ ከዓ ረዚን ነገር ኣይኮንኩምን ሒስኩም ዘለኹም ተሽክዒኹም ዘለኹም ምክንያቱ ናትኩም ሚሽን ንሰብ ጻድቃን ኮይንኩም ንምርኣይ እዩ እምበር ንልቢ ኣምላኽ ክትሕጉሱ ይኮነን ፍቕሪ ኣምላኽ ገዲድኩም ኣይኮነን ጾም ትጾሙ ምጽዋት ትህቡ እዳውኩም እጋርኩም ትሕጸቡ ኩሉ ሕጊ ዘበለ ተማልኡ ብደገ ምክንያቱ ሰብ ምስራኤኩም እዚኦም ገበርቲ ሕጊኦም ምእንቲ ክብለኩም ልብኹም ግን ከትረን ዓመፃን ዝመልአ እዩ ግቡዛት ኢልዎም ማለት እዩ መንግስቲ ኣምላኽ እምበር እቲ ኣውራ ነገራ ኣበየናይ ምዃኑ ክንሪኦ ይደሊ ማለት እዩ እቲ ኣውራ ነገራ እንታይ ኢልዎም ቅድም ቅንዕና ወይ ከዓ ፍርዲ ኢልዎ ኢየሱስ ክርስቶስ ንሱ ከዓ ፍትሒ ማለት እዩ መሰረት ናይ መንግስቲ ኣምላኽ ሲ ንስዕ ንሰብ ብፍትሒ ክነብር ዊርድ ወላ ይኹን ፍትሒ ግበር ሙልኩዕ ወላ ኣይኹን ሒስኩም ንደለኹም ከለር ወላ ኣይሃልዎ ኣምላኽ ምእንቲ ሕጎሰልካ ፍትሓዊ ነገር ክትገብር ይግባእካ ማለት እዩ ፍትሒ ማለት ቅኑዕ ፍርዲ ማለት እዩ ብዙሕ ናይቲ ተርሚኖሎጂ definition ክህብ ይኽእል ግን ግዜ ስለ ዘይብልና ርዱእ ቋንቋ ኢኻ ፍትሒ ቅድም እቲ ዝኸበደ ነገር ክትገብሩ ዘለኩም ካልኣይ ምሕረት ከዓ ድንጋጽ ለውሃት ፍቕርን ሓልዮቱን ዝተሓዋወሰ ትርጉም ዘለዎ እዩ خسد زبالكم ناي أملاخ بحر حدا بخسد نعنا سحبنا نعنا خد حنا نخلصي ب loving kindness يبلغ English فقراو زخونة دنقاته سلازي تمحرت سلازي بدلك تمحرت راح زي كونسي أب كل رئيتاتك نسب دنقاس كتقبر كان لها محرت كتقبر له أما صحف قدس أزي بزح كم زتقالي سألنا له محرت قبر له قبل كله داويت ما في شبت حجي نتودياناتان مالتي دنقات أبرئسي وأفسي سلو مبرك المحجة وقال عزب الدولة نجار ينبرون نداويت بهم عيني كونن منهم نجار ولا خيال نسب كتري أخلها أبلب بخانة أملاخ دنقات نا أملاخ حاليات إزس كم زين تزرقبه إزس كم زين تزمل علو إزس كم زين تزخون له بزي أس قولي لا تلامو بزي أخ حجزه زبل attitude كله كخله السيت محرت كل ذات تقاللي تبادل كلها خاب حدقت تحدد كلها خاون بارتناتيو محرت تجبر الله خا مالتي اتصال سايز ولا خا امنتيو إذا امنتك بصنعت صنيع كامس أملاخ من مللا سيلو الله ميكياس نجيركم يسوع كريستوس كأساس سيد نتبي امنتي لو الله مالتي امنت أبزي بزح قد محجون بزعبازر استمهير الله امنت اتنت بتاعت يسوع كريستوس مدحانس لزخونه كاب أملاخ كاب دنقل ماريان كنتول ده مبوء أمين كمدحان كم زباستر بقدام عايز مهر الناس نبره بلي لهم يبلوا مموت صبوي ما don't get me wrong اتسناي زبالة نجار سنايو جن ملؤ سناي النت من أنت خلواسي دواب بلا نحدثب ده دحري بالمو دحين كأخا اتأمنتكم يكونن مجمع يا خون خليسو صبو جن ملؤ هيوت كا مهاب allegiance زبل قال أمتين يرى مثلا نعهم تخوينا I don't know مالت كل نجار كان أملاح موهب مسلم مالتي
ሙሉእ ነገር ካን እግዚአብሔር ከተውህብ ከለኻ ንስኡ እቲ እምነት ስለዚ እምነት የብልኩምን ክብሎም ከሎ ኢየሱስ ክርስቶስ ንፈሪሳውያን ሙሉእ ህይወቶም ከም ዘይሃቡ እቲ ኮንፌሽን እቲ ምዝራብ ጥራሕ ናብ ኢየሱስ ናብ እግዚአብሔር አምላኽና እዩ እግዚአብሔር አቦና እዩ ምባል ምድጋም ጥራሕ ዳእዮም ነርዎም እንበር ህይወቶም ብሙሉእ ማለቶም ኮይኑ ንእግዚአብሔር እተወፈ አይነበረን ስለዚ እምነት አይነበረትኩም ካይልዎም ማለት እዩ ሰለስቲነት ብታት እዚን ተንዝኸበዳያን ኢልዎን በዚን ጀሚርኩም ብድሕሪኡ ካብ ጨና አዳም ካብ ካሙን ካብ ካለ ዕሽር ሃቡ እዚ ቅድም ግበርሞ እቲ ድሕሪኡ ሃቡ ኣብዚን ተዳ ኣነጽርኩም ሪኢኹም ክልተ ነገርን ተንሓደ እዘን እምነት ምሕረት እምነት ፍርዲ ምሕረት እምነት ፍርዲ ምሕረት እምነት ወይ ከዓ ፍትሒ ምሕረት እምነት ኢልዎን ዘሎ ናይ ውሽጥ ነገራት እዮም እተም ፈሪሳውያን ዝብልዎን ዘለውኻ ካብተን ሰለስተ አትክልቲ ጨና አዳም ካሙን ጀሚርካ ወላ ዕሽር መሃብካ ብደገየን እንተ ደሊና ኣብዚ ቸርች من عشر هيبو من عشر يهابن بنصر كنفلط نخلينا نحن نفلت إننا بايزوي نقرأ ما قدهم من على بعض تجنزب تون تدعى أقداس خينوا على واري كرد سلسلة لوا تفاينانس ناتنا نحن تمشي ما قل لنا نفلتنا مهنياتنا عنا زميل كتاي كنا أملاك يستحسس بك جن أنت يا قبل دليل كرأي كالي بدقة هيب كان زي هيب كان سخفلت كالي نايدقة نجاري ادمز نايدقة نجارجن اتناي وشت نجار جبارو امنت محرت نايلب نجار سالساي كفتحي ويكا جاستيس ويكا فردي ويكا كنعنا سلستي حدا كنعنا فردي فتحي سلستي إذا قال زي حدا قال إيو مشبات زبل قال مالتي إذا نايلب نجاري إذا قدم جبار مو بدحرينا بتخال أي ستيب تخدو إلو مالتي إجزاء أملاخي مسكن إذا خريه خلوا خا فرمنفس إيو إذا بمحدث حسابك تلويتك أبهيوتك زنس أبارق نجار إيو مجمريات محدث حساب اتحدش سب زبالكم زخون قدم وانجيل سمع اتبسراتنا يسوع كريستوس نسو أبكن دحاتياتو كم التسقللو أما نايزل عالم هيوت بقبلو خمس رقبة اتي صحف يفلت كالايكا بحيل منفس قدس يأمرو يلوت أما حدش سب يخون بعلو خلوت أيك إلي اتحدش سبسي قدم بايتا خلو الله انتاي كم زأمن كفلت الله اتتصالت هايمانوت سبلوات نيابوتات ناي قدم انتاي يسوس كم زغبره خفلت الله انتاي وعلت كم زغبره ابا عمرو اذا حق اذا مسفره بحيل منفس قدوس كانت تتحسس بانا عمرو يلوط مو حدث سبخو الراي اشعو ابزن ثلاثه نطبታት زين يتكر مالتي منصروها ننغرات بزين غير ينبب ክርስቲያናት ኢየሱስ ክርስቶስ ከም ዝበለና ብሉይ ኪዳን ውን ከም ዝብለና ካብ መጀመርያ መንግስት አምላኽ እንታይ ትመስል መምርሒታታ እንታይ እዩ መሰረታታ እንታይ እዩ ክርስቲያን ከአምስ አመነ እንታይ ፍረ መንፈስ አውሽቱ ወይ ከአዘን ዝብለኩም ዘለኹም ካቮድ አውራ ነገራት ዝበለን ኢየሱስ ክርስቶስ እዚአን አብ እምርኡ ሒዙ ንህይወት ክገጥሞ نحد حدو بخمسة عين غراء عين كريه خلو نسب قبلون كي قبلون كفردون كي فردون رئيتو خبن نزخون عين نجار عينت منت أرو إذن نجارات زين خنا كابو حليفو كم بتكريستيان بترنف كمولك أسوات كم كريستيانات كأب بنتسل أب حزباوي منجستي زلنا رئيتو ويكا متكل بزي منتسر إزي كخون يقبع مصحف قدس عزيز مهرنا እግዚአብሔር ይባርኩም ኩልና እንጸልይ ዝቅጽል እግዚአብሔር እንተ ፈቀዶ ናይ መወዳእታ ታሽዓይ ክፋል ክንርኢና ብኡ ድማ ክንድምድሞ ኢና እግዚአብሔር አምላኽ ይባረኽ ክብርና አኻ ይኹን እግዚአብሔር ስለዝረዳእካና ንውልድካ ስለዘይትገድፍ
ንህዝብኻ ስለ ዘይትገድፍ እቲ ንዓና ትእዝዘና ፍትሕን ምሕረትን እምነትን ሲ ባህሪኻ ስለ ዝኾነ ካብ ባህሪኻ ጀሚርካ ንውልድካ ኸ ንዓኻ ክመስሉ እሞ ብሰላምን ብጽድቅን ክነብሩ ከምቲ መንግስቲ ኣምላኽሲ ብጽድቅን ሓጎስን ያንበር ብብልዕን መስተን ኣይኮነትን ዝበልካዮ እግዚአብሔር ንዘለዓለመ ዓለም ከምኡ ክኸውን እቲ ህይወት ግን ከምቲ ፍቃድ ናይ መንግስትኻ ኣብ ሰማይ ዝኾነ ከምኡ ድማ ኣብ ምድሪ ይኹን ኢልካ ከም ዝኣዘዝካና ኣብ ምድሪ ንሕና ኸ ወከልቲ ናይ መንግስቲ ኣምላኽ ኮይንናስ ጽድቅ ክነንጸባርቕ ቅንዕና ክነንጸባርቕ ፍትሒ ክነንጸባርቕ ፍርዲ ክነንጸባርቕ ምሕረት ክነንጸባርቕ እምነት ክነንጸባርቕ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ኃይል መንፈስካ ኢምፓወር ክገብረና ክድግፈና ወእግዚአብሔር ንመንግስትኻ ክንጎይ ጊዜና ክንህብ ንሓቅ እምበር ንሓሶት ደው ከይንብል እግዚአብሔር ወጎይታ ብስምካ ካብ ተሰመናስ ጠቕሊልና ናትካ ክንከውን እግዚአብሔር ክድግፈና ንሕና ክእለት ከም ዘይብልና ንፈልጥ ኣለና ኣነፂርና እግዚአብሔር ጸጋጋ ክድግፈና እግዚአብሔር ለውጥ ክንገብር ምርአይ መንግስትኻ ኣብ ገጽ ምድሪ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ክተንጸባርቕ ወእግዚአብሔር ክትጥቀመልና ብስም ኢየሱስ ክርስቶስ ይጽልለኹ نهون نفس وكف እግዚአብሔር ህዝብኻ ክትባረኽ ወአምላኽ ዝቃል ዝ ኣብ ልቡ ክኸውን ነዚ ቃል ዝ ኣብ ልቡ ሰፊሩ ድማ እግዚአብሔር ኣብ ቤቱ ይኹን ኣብ ደገ ይኹን ኣብ ምስ ኩሉ ዝራኸበሉ ይኹን እግዚአብሔር ጎይታ ሰራዊት ኣራእዩ በዝመት ከላት ዝኸውን ኣጠማምቱ በቲ ኢየሱስ ክርስቶስ አውራ ዝበሎ ክኸውን بسم يسوع كريستوس منفسك خدقفو يصللكو እግዚአብሔር مسؤخن እግዚአብሔር ደግፎ بسنكو لوط زمጽ نسناي يخون نسخ እግዚአብሔር ኣብ ዘበናት ኩሉ بزي مسكر نسمكا ገዲፍካ ይትፈልጥ ይኽንካሞ ኣብዚ ዘበን ዝውን እግዚአብሔር مسكرካ ክትገብሮም بسم يسوع ይጽልልለኹ ቃልካ እግዚአብሔር ካብ ኣፎም ክወጽ بسم يسوع كريستوس ይጽልልለኹ وهوات كونوا نعخا እግዚአብሔር ጎይታ ሰራዊት ይጽልልለኹ ወአቦ ስለዝረዳእካና በሁሉ ነመስግነካ ኣለና ምሳና ስለዘለኻውን ተመስገን ኩሉ ክብር ንዓኻ ይኹን ብጎይታ ኢየሱስ ክርስቶስ ስም አሜን